السلام عليڪم يا علي مدد دوستو سڀن هن سنڌ ڌرتي تي رهندڙ منهنجي دوستن منهنجي پيارن منهنجي پرستارن منهنجي پيار وارن ٻارن جاگيرن کي منهنجي طرفان ۽ مسڪان انٽرپرائز جي طرفان سلام ڪرڻو پئي دوستو جي منهنجو مسڪان انٽرپرائز ۾ جيڪو البم اسان ته يارن جا يار آهيون ان کي تمام سنڌ ۾ پر پاڪستان ۾ تمام مقبوليت ملي ۽ ڪاميابي ملي ان کان پوء هاڻي وري هڪ البم 26 جيڪو جلدي منهنجي 25 26 تاريخ تي رڪارڊنگ آهي ۽ ڀرپور تياري ٿي وئي آهي اسان جي لاهور مان تمام خوبصورت ميوزڪ ٺهي آهي شاداب اسٽوڊيو ڪراچي ۾ منهنجي رڪارڊنگ ٿيندي ۽ دوستن کي سڀن کي گذارش آهي ته حاڪم چنو صاحب سان هن البم ۾ شامل ٿيڻ جي لاء حاڪم چني سان رابطي ۾ رهن نمبر هر شيء توهان جي اسڪرين جي سامهون هوندي ۽ چيف سليڪشن هوندو ذوالفقار مگي سيد ساگر شاهه ۽ وحيد اڪبر ٺيڪ ان کان علاوه جيڪا به منهنجي پوري ٽيم آهي شاعر اهي سڀ گڏ هوندا مون سان thank you مهرباني.